منهنجو نالو آ ديپتيش پنجابي. منهنجي اسڪول جو نالو آ Sindhu educational societies English medium school. مان هڪ بيت ٻڌائڻ چاهيان هڪڙي هئي ٻاڻي، هڪڙي هئي ٻاڻي، سانانگ جي هئي ناني، سانانگ جي هئي ناني، سڏي ڏير جي هئي ڏاڏي، سڏي ڏير جي هئي ڏاڏي، شڪتي جي هئي ڪاڪي، شڪتي جي هئي ڪاڪي، اڇي تي جي هئي چاچي، اڇي تي جي هئي چاچي. سڀاوڙي جي هئي ڀيڻ، سڀاوڙي جي هئي ڀيڻ، اسهي جي هئي سير، اسهي جي هئي سير، شبو پڙ جي هئي پڦي، شبو پڙ جي هئي پڦي، شماڪڙ جي هئي ماسي، شماڪڙ جي هئي ماسي، سا هئي سيڙر جي هئي سس، سا هئي سيڙر جي هئي سس. جن تي هڙ نه ڪنهن جو وس، جن تي هڙ نه ڪنهن جو وس، ڪراڻي هئي سياڻي، ڪراڻي هئي سياڻي، جنهن جي هئي ٻاڻي، جنهن جي هئي ٻاڻي، اهڙي هئي ٻاڻي، اهڙي هئي ٻاڻي. Thank you.